دوستو السلام علیکم۔ دوستو کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ تہاݙی خیر کرے، اللہ تہاݙی حیاتی بخشے۔ دوستو ہک لطیفہ سݨیندا پیا تہاکوں اڄ۔ ہک بندہ قبرستان اچ سونل ویلا تھال چا تے ڳیا ٻیٹھا۔ لوک کٹھے تھی ڳئے، تیݙا دماغ ختم تھی ڳئے، قبرستان اچ سونل وا کون گھندے؟ اوں آکھیا میاں ڳالھ اے جو تساں ہی سچے وے، اتھاں گھندا کوئی کائنی تے اتھاں چکھدا ہی کوئی کائنی۔ دوستو خیال کیتا کرو، کہیں غریب آدمی دی شے چکھ چکھ تے کوئی نہ مکا ݙیوے۔ مسئلہ تاں ہوندے نا سی غریب دا۔ ہک ٻیا ایویں لطیفہ، ہک بندے دے ݙو ذالیں ہن تے اوں پہلی ذال کوں طلاق ݙے ݙتی تے ݙوجھی ذال ایویں لیسنی میسنی تھی تے نال آ ڳئی۔ اوں آکھیا تیݙے دل والی تاں میں ذال ہاں۔ او ڄاݨے روٹی کھمدی ٻیٹھی، گھر ٻیٹھی تھی، طلاق نہ ݙیویں ہا۔ او بدلیا کھڑا فل غصے اچ ہا۔ اوں آکھیا ونڄ تیکوں وی طلاق، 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 طلاق۔ او ݙوہیں ذالیں کوں جلے طلاق ݙے ݙتی تے گھر اچ دھاڑ دھاڑ تے نکے نکے ٻال ہن تے کہرام مچ ڳئے، جھیڑے دا ماحول بݨ ڳئے۔ نال ہک ہمسائی ہا، آواز سݨ تے ایویں سر چاتس۔ آکھیس وے کیا تھی ڳئے تیکوں، لہر آ ڳئی، چھتا تھی ڳئی، ݙوہیں ذالیں کوں طلاق ݙتی کھڑیں، کجھ غیرت کر، کجھ حیا کر۔ اوں آکھیا بھائی اڄ توں زیادہ نہ الا پئی، بکواس نہ کر زیادہ۔ اگر تیݙا پئے میکوں اجازت ݙے ݙیوے ہا تے اڄ میں تیکوں وی طلاق ݙے ݙیواں ہا۔ تے دوستو، کیویں لطیفے لڳے؟ چنڳے لڳے لطیفے تاں سوہݨے سوہݨے کمنٹ کریسو، چینل کوں سبسکرائب کریسو، کمال محبتیں ثبوت ݙیسو۔ تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ استاد جی سݨاؤ طبیعت۔